سلام سنگتاں، چون شما؟ وش ڈاڈ، امید کناں ہر جا کہ ہستے، ہر جا کہ ہستے وش ببات۔ تقریباً 4 ماہ بی کہ ما ولاگ ہچ پر نہ کتا۔ 4 ماہ چہ رند ما اتکیں یک کسانیں ولاگ شما واسطہ پر بکنیں۔ من اتکاں شہبار شہر توکا، صحب سریں۔ واب نئیگے نی، ما ہر چی کناں کش کرا ہچ کس نی۔ کایاں وتی کاراں بکناں، دکان بنداں۔ گڑا اللہ ترا نیکی بداں، آخر یک دکانے پچیں در گپت۔ اے غلاب ما زرت۔ چی، چی، کنڈی۔ و لوٹاں برو ماہی گرگا۔ نی گیم زیرگ لوٹی انشاءاللہ۔ گیم زیر رہے ماہی گر۔ بازار ماہی فروشاں۔ نہ کچھ تو رے۔ ڈاڈے۔ گیم ہستے؟ نی؟ اے ماہی گرگے۔ ناکو ما اول چکر اٹھا ماہی بگراں یا کنچی نی بی بی۔ بس ماہی بے۔ کجا تیابا؟ بازار ماہی فروشاں گیم نیست۔ گیم اچھا ہما نہیں، کلاب سرتا چیزیں جنگی کہ ماہیگ بیت آئی واسطہ اپنا۔ ما ملکا گیشتر آرت زیریں۔ ادا نی ہمیچو زاناں کہ ادا گیم زیراں۔ گیم نی بیت کن یک ماہیگے، ایشا گوشت گورسیم۔ بعد گورسیم بزیرے، کسانیں ٹکر بکنے، اس طرح کلاب سرا بجنیے۔ تا آدھے ماہیگ لوٹن شبے ورا تو بگرش۔ نی برے گیم پٹیاں اول سرا۔ نہ کچھ تو رے۔ ڈڈے وشے سلامتے۔ ہکو گیم منا کجا رسی؟ آ ادا۔ اشے۔ ادا، ادا گیم رسی۔ اچھا، یہ گورسیم۔ اچھا، یہ گورسیم۔ وتی وسائل زرتاں۔ یک گیمے یا تومے گوشنتی فارسی توکا۔ یک کلاب۔ نی برے۔ کجا رہے نی؟ منی استدلال گوشی اے واسطہ کہ دوشی موسم سک سرد بیتا و دریائے آپ ہم سرد ہیں، ماہیگ شدیگ بیاں۔ اور اے ٹیم شتر ورگ وراں و تو گیشتر تونے ماہیگ بگرے۔ خیر، ما زندگی دریا چ ماہیگ نہ گپتا، یک دو چکر شتی اور ماہیگ گپت کت نہ کتا۔ نی مرچی برے چاریں کہ ما ماہیگ گپت کت کنے یا نہ۔ اے وسائل مورد نیاز کہ کلن بیتا 15 و 18۔ شما جمع چچو کہ۔ اے ہم دریا۔ نی اے مارا ٹکر ٹکر لوٹی و کسانیں ٹکر جنگ لوٹی۔ اکنون غلہ ما روان داتا آپ توکا۔ نی بل چر چیکا۔ ماہی گری یا نہ گری۔ تو یا ماہی گپت۔ ایشی یا ماہی گپت۔ اے، کدا بے۔ مرو، مرو، مرو۔ یکی گپت۔ واہ، اڑے واہ۔ چو جلدی مطلب فکر نہ کو یک ماہی بگرا۔ ما زندگی توکا چو جلدی ماہی نہ گپت کہ مرچی گئے۔ یعنی تقریباً 2 منٹ نہ گوستا ماہی موتی گپت۔ اصل نیچے امید نیست کہ ماہی بگرا۔ نیچے پتہ چیک کرنے جا رہے۔ یہ ہم چے دومی ماہی کلا ورتو۔ اسور، اسور، اسور۔ یہ ہم چے سیومی ماہی۔ رو یک۔ تو پارک کنگا یک کم بلے خیر۔ بالاخرہ من چار ماہیگ تونت بگراں۔ یکے، دو، سئے، چار۔ چار ماہیگ۔ اے ہم چہ مرچیگیں ولاگ، کسانیں ولاگے و ماہیگانی گرگ ءِ قصہ۔ منت وار شمارا۔